ہیلو۔ اساں تو بغیر ہی رش پے گیا۔ علی صاحب پرینک ہو گیا وے۔ علی صاحب، علی صاحب، اس بار کم خراب ہو گیا۔ علی صاحب پرینک ہو گیا۔ السلام علیکم جی، امید کرساں سارے بندے ٹھیک ہوسو۔ میں عثمان سعد، ماڑے یوٹیوب چینل اپنا سوہنا کشمیر۔ حاضر ہاں جی ایک نویں ویڈیو نال۔ اج موجود ہاں اساں میرپور آزاد کشمیر۔ تے اج رمضان مبارک نا 29واں روزہ وے، تے ہو سکنا کل عید ہووے۔ اس وجہ تو اج اساں آئے میرپور بازار اچ۔ باقی میرپور بازار نی پہلے رونق چیک کرو جی۔ اس وقت موجود ہاں چوک شہیدیں، تے اس سائیڈ تک سکنے جی ریڑھیاں لگیاں ہن، کپڑیاں وغیرہ نیاں، بندے عید نی شاپنگ وغیرہ کر رہے ہن۔ ہر پاسا رش۔ اے جیہڑا سین ہے جی کہ اساں آئے آں میرپور، اتھوں اساں اپنے عید نے کپڑے لینے سن، ایک او تے چائی کھڑساں، اس تو بعد جیہڑے غریب بچے نے انہاں واسطے عیدی نے کپڑے لین آئے آں۔ تے سوچیا غریباں کی وی عید ہے تے عیدی دا کپڑے لے کے دئیے۔ تے ہن تکنے آں کہ کوئی سین بننا۔ جیہڑے بندے ساڑے چینل تے نویں، انہاں کی ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کرو۔ باقی چار چفیرے رش پیا ہے، اتھے ایک ریڑھی تے آئے آں۔ تے اتھوں کوئی گل بات کر رہے ہیں۔ ڈاکٹر صاحب، تکنے آں کہ کوئی سین بننا۔ اس سائیڈ تک سکنے جی کپڑے لگے ہن، بچیاں نے وی، بچیاں نے وی۔ السلام علیکم جی۔ السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر۔ کیا کچھ کر رہے ہو؟ شاپنگ کر رہے ہیں۔ شاپنگ، لے لین کپڑے کونی؟ بس آرڈر کیتا ہن۔ کتنے جوڑے آرڈر کیتے نے؟ فی الحال انہاں کول 10 ہی، تے باقی اگوں تکنے۔ باقی او اگے جلو تکنے آں کیا کوئی سین ہے۔ مڑیاں نے لینے، کڑیاں والے؟ جینٹس، لیڈیز نہیں اجے لے۔ بچی والا ہے ویسے۔ بچیاں والا ہے۔ باقی تک سکنے جی ریڑھی لگی ہے۔ ایک جوڑا لبھا ہے جی۔ جوڑا 500 نا۔ 500 نا۔ تے کیا کوئی سوچ سمجھ کے، کس طرح خیال آیا اے بچیاں کی کپڑے دینے نا؟ خیال اے ہے کہ پچھلے سال اس نے پتہ ہی ہے۔ ہاں، بالکل۔ اساں تقسیم کیتے سن۔ ایتکی پھر عید جیہڑا قریب آ گئی ہے، ایک دو دن رہ گئے۔ رہ گئے۔ سکنا کل ہو جائے یا پرسوں ہو جائے۔ گل ہے، پھر اج ہی سوچیا۔ اساں آکھیا کہ اج دے چھوڑنے، ہو سکنا کل عید ہوئے۔ اس وجہ تو پھر چلو، غریباں نے بچے لائن سے صحیح ہو جائے۔ باقی اس سائیڈ تک سکنے جتیاں وغیرہ وی لگیاں ہن۔ جتیاں وی لینیاں کونی؟ لینیاں جی۔ کل ہو سکنا عید ہووے، باقی تک سکنے میرپور شہر وچ اج رش کس طرح ہوا۔ باقی ڈاکٹر صاحب ادھر لا رہے ہیں جی کپڑے، تک سکنے ہو۔ یہ بچیاں والے لے رہے ہیں۔ جو بڑے ان کا یہ تقریباً ہمیں خود 6 سے 650، اس کا 550، 16۔ ایک، دو، تین، چار، پانچ، سات، تین، آٹھ، نو۔ کہ اساں میرپور بازار موجود ہاں جی، تک سکنے ہو کتنا زیادہ رش ہے۔ اس سائیڈ کوئی سپریاں شپریاں بیچیاں جا رہی ہیں جی۔ باقی میرپور شہر نی رونق چیک کرو، ہر پاسا رش ہی رش۔ اے بن آئے ہیں جی سائیڈ، اتھوں کپڑے وغیرہ چیک کر رہے ہیں بچیاں واسطے۔ پار سامنے ڈگری کالج۔ سائز ہے، یہ 300-300 ریٹ ہے، 250-250 لگایا، 1000 روپے اس کا لگایا۔ ٹھیک ہو گیا۔ ہو گیا بل؟ نہ، نہ، خان صاحب گنتی کرنے پے۔ پانچ بچوں کے بڑے سائز ہے، اس کا 750 ریٹ ہے، 700 لگایا، 500 تو 3500۔ چلو ٹھیک۔ باقی اس سائیڈ تک سکنے آں جی، اتھوں اساں لینیاں ن جتیاں، سینڈل وغیرہ۔ تقریباً 10 ایک جوڑے لینے ن۔ خان صاحب اساں نے 10 جوڑے جیہڑے پورے کر نو اتھا رکھ رہے ہیں جی، 10 جوڑے۔ تک سکنے آں جی۔ ہو گئے 10 جوڑے پورے۔ مڑیا۔ باقی علی صاحب دینے گئے جی پیسے۔ اے کسے نی کار چان گیا جی۔ کون ہے؟ گڈی چ آ جا رہے ہیں جی۔ باقی اساں آ گئے ہاں جی بن خرما، جتھے اگے تقسیم کرنے ہونے آں کپڑے وغیرہ۔ تے اتھے ہن جھگیاں نے، اتھے تقسیم کریے جی، پھر تساں دسنے آں کیہ کوئی سسٹم ہے۔ ہن جلے آں جی اگے، چلیے جی تقسیم کرنے آں۔ تے اس سائیڈ تک سکنے جی نکے نکے کٹھی ہو گئی ہے۔ اے کتا پھرنا تے نہیں؟ باقی اے سین ہے جی، اساں آ گئے آں اتھے۔ بہت گھٹ اگے لگے ہونے نا۔ شامی کٹھے ہوئے۔ شامی؟ میں آکھیا جدوں اگے آنے تے بندے ہی بندے ہونے، تے کی بہت گھٹ ہونے۔ اساں آکھیا پٹن گئے نے اتھوں، ٹر گئے نے کتے۔ پہلے جلا اس وقت آ گیا تے کہنا کہ بندے اتھے ہی کونی۔ ٹر گئے۔ مکان چڑھ گیا کیا؟ میں تکیا سی، میں کہیا پتہ نہیں ہور کوئی بھائی آ۔ نہ، نہ۔ پھر میں تکیا، میں کہیا او وی بھائی آ جیہڑے اگے آئے سی۔ آ، اساں آنے ہونے آں۔ باقی تو کوئی نہیں۔ باقی اس سائیڈ تک سکنے آں جی انہاں نا رہن سہن۔ اس سائیڈ دو کٹیاں بندیاں نے، انہاں نیاں جھگیاں چیک کرو جی۔ باقی اس سائیڈ تکو جی نکے۔ ہن تقسیم کسا کیتا جا لین؟ ٹھیک ہے، جنے نا بچے آنے نا۔ جیڑا سائز جسی آونا اسی دیو۔ ہاں، جیڑا سائز ہوندا نا، او بچیاں دے۔ ٹھیک ہے، جے لین بنا کے دیساں نا۔ ہاں، لین بنا کے دیو۔ سارے لبھے گا۔ اور لین بنا کے 30 40۔ ہاں۔ تو اس طرح جے کھلار کے دتے تے پھر مشکل ہو جاتا ہے۔ ہاں، لین لوا کے۔ نالے اسی دیو جیڑا جسی پورا وا۔ اے نہ تاکہ اے نہ رہ جان۔ لینے کھلا کے پھر۔ ہاں۔ باقی بچے ہن لینے بال لین جی۔ تے پھر انہاں کی بندے زیادہ نہیں ہو گئے؟ آئیے تھوڑے جے بچے شامی آن ہاں۔ چلو۔ ماشاءاللہ۔ اے مطلب رش پیا وا۔ نہیں۔ اینے بچے ماشاءاللہ ہو گئے۔ پاکستان نی کرکٹ ٹیم بنی جاسی۔ انشاءاللہ۔ نہ ٹرائی۔ پہلے کڑیاں، پھر مڑے۔ ہاں، کڑیاں نا تے او مڑے۔ کیڑے؟ سارے۔ جیڑا جسی سائز آیا، اسی دیساں۔ اٹھیو نا، ماراں گی۔ جیڑی اٹھے، آپ پا دے گا۔ میں سیٹ کر کے۔ آ پہلے کڑی کی کسائی جیڑا۔ ہاں، کڑی ہے۔ یہ کڑی ہے؟ ہاں، کڑی ہے، سائز تے پورا ہی۔ اے چیک کراؤ جی۔ پورا؟ سائیڈ تے کر دے۔ پورا وا۔ سائیڈ نہ کر دے۔ تساں اندر آ جاؤ جی۔ ہاں، پورا ہی آ۔ تساں ان کا جاؤ اپنا۔ ہلو پھڑ۔ پھڑ تو۔ ادھر ہو جا۔ چلو تم اٹھو، تیرا ماں پیو کھوت ہے۔ ایس بچے دے دے کے بھا وڈی دے۔ اتھے کھلور مارنا۔ آ لیا۔ جاؤ نکے منڈے نوں بلا لے، بچا لے۔ بھائی مار کے چھو۔ نشان کا لے آیا۔ اے نہیں رہنا۔ نشان کا منڈا پھڑ۔ اے حضرت دے آ جانا۔ ہاں، بھج کے بلا لیا۔ ہاں، اسی کی پورا وا۔ ٹھیک ہے، این سائیڈ تے کر دے۔ اے لو جی۔ چل پھڑ، این ہو جا۔ اے پھڑو جی۔ چل این ہو جا۔ دو بندے فارغ ہو گئے، انہیں دے چھوڑے۔ نکے دی جتی او۔ ہاں، اے تے ٹھیک ہے۔ نہ، اس واسطے بڑا ہوسی۔ نہیں، صحیح ہے، ٹھیک ہے۔ چل، دیر سائیڈ تے کر این۔ اے لو جی، اے چل۔ سائیڈ تے ہو جا۔ جیڑا بچہ غیر حاضر ہو تے بھی مل سکدے۔ نہ، غیر حاضر ہے، پھر پتہ ہی نہیں۔ غیر حاضر ہے کہ نہیں لب سکنے۔ جیڑے حاضر ہن۔ اے مڑا جی کڑی۔ کڑی ہے، ٹھیک ہے جی۔ شکل آپ دی دیکھ کتنی سوہنی۔ اچھا، ادھر بچی اتھے کھڑی جا۔ اتھے پھڑ کے کھلو۔ اے ہن ہور کوئی اتنا اے نہیں ہونا، او دے ہونا ہے۔ جیکی۔ اے اگے ہو گیا، او نہیں گیا۔ نہیں، نہیں، او ہے کھڑوتی۔ او ہے تے ہے جی۔ شکلاں اکو جیاں لگدیاں۔ ہاں، ٹھیک ہے جی۔ نہیں چھوٹی سی۔ نہ، نہ، پوری ہے۔ پوری آ، ہور کنی ہوندی؟ سائیڈ تے ہو جا ہن۔ تے ہن موڑے آ جاؤ جی ادھر۔ آ کڑیاں تے دو۔ ہاں، وڈا لاؤ۔ سندر، آ تے نال لاؤ۔ کڑیاں دی ہور۔ اے چھوٹی ہے۔ چلو کوئی سائیڈ تو جو۔ چلو، جیڑے ہو گئے۔ ہور کوئی جیڑے پچھان ہو جا، اوتھے مرا جا کے ادھر۔ کیڑی کڑی؟ کیا کراؤ جی؟ او پچھلی جیڑی نہیں، اودے کول بدل لا لینا۔ ایسی کیا کرو؟ بچا۔ ہاں، دے دے، دے دے۔ ہالا، اے پوڑ لو، او دے چھوڑو، اور کچھ دے چھوڑو۔ کیونکہ ایہدی بیچاری دی امی فوت ہوئی ہے۔ منڈے والے بھی ہو گئے؟ اس دی امی فوت ہوئی ہے کوئی؟ نہیں۔ ہاں، دو جوڑے رکھ لو۔ ٹھیک ہے۔ این ہو جا، ہلیا نہیں۔ دعا اسی دیو جی۔ امی فوت ہوئی ہے تے دعا کری انہاں دے حق چ۔ کڑیاں والے کول نہیں پایا ہن بچے۔ نہ، نہ، ہن علی صاحب، رش پے گیا تھوڑا جہا۔ او وڈیاں کڑیاں بہہ جاؤ سائیڈ تو کر ماما۔ اے مڑا کوئی؟ اسی بھی لینی ہے، پر میرے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ ہاں جی۔ چلو سائیڈ تے ہو جاؤ۔ میرے منڈے دے۔ اے ستر کنا۔ اے بڑا بڑا۔ ہاں، شلوار لے۔ اوئے، اصل کیا ہے جی؟ سارے، سارے لگے، سارے۔ سارے لگے۔ او کدھر وڑدے جان نا پچھے۔ سارے لبھسن، سارے۔ بھائی، آ منڈے لائی، بھائی، آ منڈے لائی، آ میرے منڈے تے، اے دے لا، اے دے لا، اے دے لا۔ ہاں جی۔ چلو، یہ کیا حساب ہے؟ چلو، چلو، تساں، چلو، دیکھ۔ چلو، علی صاحب۔ دو پھڑے نا۔ تو بھی دو پھڑے نا۔ ہیلو۔ اساں تو بغیر ہی رش پے گیا۔ علی صاحب پرینک ہو گیا وے۔ علی صاحب، علی صاحب، اس بار کم خراب ہو گیا۔ علی صاحب پرینک ہو گیا۔ علی صاحب پرینک۔ کیا کیتا نے بھائی؟ اے کیا ہویا جی؟ علی، اے کیا ہویا؟ اے دیو میں آپے تقسیم کراں جیڑا۔ فائنلی جی اساں جیڑے کپڑے وغیرہ آندے سن، او تقسیم کر چھوڑے نے۔ تے جیڑیاں جتیاں سن، او اساں آن کے رکھیاں ہی نے۔ اے شاپر رکھیے تے پہلے ہی چا گیا، اک دوئے تقسیم آپس وچ کر ہندا وے نے۔ خیر، اساں نا کم سی تقسیم کرنا۔ تے ہن اساں اس گل آنے ساں اپنے ہتھاں نال تقسیم کرنا، ہور کوئی مقصد نہیں سی۔ اساں اس گل آنے ساں کیونکہ سائز اگے پچھے نہ ہو جان، جیڑا بچہ ہے اسی کی اس نے برابر آوے۔ تے باقی اساں تک سکنے جی رش پیا ہوا عوام نا۔ باقی جی اساں نے اج اتھے ویڈیو بنانے نا مقصد اے سی کہ اساں اتھے آئے ساں، کل ہو سکنا عید ہووے، تے اساں نا مقصد اے سی کہ عیدی نے دن جیڑے غریب بچے نے انہاں کی نال شامل کیتا جائے۔ اساں دا کپڑے نویں سوا لینے آں، جتیاں لے لینے آں، تے اساں نا مقصد اے سی کہ اتھے جیڑے ماڑے ماڑے بچے نے، غریب بچے نے، تے اے وی عید وچ اساں نال شامل ہو جان، کیونکہ عید ہے بچے ساریاں نے سانجھے ہونے نے اس وجہ۔ باقی اج اساں اتھے آئے ساں جی، تے اساں نے ویڈیو بنانے نا مقصد اے سی کہ اساں نی کوئی ویڈیو تکے، تے ہور بندہ نیکی نے کم کرے، بچیاں غریباں آن کے کپڑے دیو، تے سگوں انہاں کی 10، 20 دینے نال، دینے نے بجائے انہاں کی کپڑے ہن کے دیو۔ امید کرساں تساں اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ جیڑے بندے ساڑے چینل تے نویں، انہاں کی ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کر لو۔